هتي ڇا ٿو ڪري؟ ڏسان ڀلا هي ڄٽ ڪري ڇا ٿو؟ رڳو پاڻي کي هٿ ٿو هڻي ڏسان ڀلا. او دوست ڪرين ڇا ٿو تون؟ مان يار يار امان موڪليو آ ته ويجهي آ. پاڻي ڏاڍو ٿڌو آ مون کي ڊڄ ڏاڍو ٿو ٿئي مون کي سيء مري ويندو. ماڻهي توکي موڪليو آ پاڻي کي ۾ وينجهڻ جي لاء تون پاڻي کان ڊڄين ڇو ٿو؟ يار يار ايڏو ته ٿڌو آ ايڏو ٿڌو آ ڇا ڳالهه ڪيان مرين. پوء بابا وينجهه نه نه تون گهر هليو وڃ. صحيح آ. هل يار ڀلا سڀاڻي ويندم. صحيح ٿو چئين تون هل ڀلا هاڻي سڀاڻي ويندم. ڇا ٿا ڪن يار ڏسان انهن کي ڇا ٿا ڪن ڀلا. اسلام عليڪم دوستو. او ڀائو السلام عليڪم. او ڀائو خير لڳو پيا ڇڏ يار. يار ڇا ٿيا مزمل توهان جي گهران هر روز توهان تنهنجي امي رڙيون اينديون آهن. يار ڇا ڳالهه ڪيان، مان دٻي تي لکي ڇڏيو ته هي لوڻ آهي، جيئن مکيون نه ويهن. اصل ۾ اها هئي کنڊ، مان وري کنڊ منهنجي امڙ ڀاڄيء ۾ وجهي ڇڏي. اڙي يار هي ته ڪم خراب ٿي ويو، اڙي يار ڏسين سان به ان تي ڇو. انهيء جي ڪري لکيو هو ته اهي مکيون هن جي ويجهي ئي نه اچن. ڀاڄي کنڊ تي نه ويهن. ها. اڙي لوٽا لوٽا اهو غلط ڪري ڇڏيو تو. زهر وجهي ڇڏيس. يار ڪم خراب آهي اهو. ڀاڄي جو ذائقو مٽائي ڇڏيئي ري. روٽي ته سڀني کي مارائي ڇڏي. بچا ڇڏي جي. يار توهان به مون کي ائين نه چئو. اهڙا ڪم هوندئي جهڙا تون پنهنجا حال. يار مان غلطيء سان لکي ڇڏيو مان ڏٺو ته ڪونه هو ته هي کنڊ آ مان لوڻ لکي. اوڙي انڌو آن ڇا؟ انڌو ڇا؟ هن کي لڳ ئي ڪونه کوليو ري يار لڳا يار. پهريان سنگهو ڪڍ پهريان. منهنجو ڀلا اهو صحيح آ. ڀلا توهان ٻڌايو توهان جي گهرون رڙيون ڇو اينديون آهن؟ ڪهڙيون رڙيون؟ ڪوڪيون هونديون آهن آ آ آ. غلط غلط خبر آ تنهنجي. پنهنجي گهران ڏس نه. پنهنجا گهر. ها پڇو پڇو ثاقب کان کان. اتي رکين مون کان وال ٿو. رات جو ڇا ڪندا هتي رکجي ته ڇا جي رڙيون هتي رکجي رڳو رڙيون زمين تي مال مال پئسو پئسو ڪري يار سچي ڳالهه ڪيان توهان کي. ها سائين ٻڌاء هتي رک هتي رک ٻاهر ڳالهه نڪرندي ٻاهر رک ٻڌاء اسان کي. نڪرندي ته ڇا ٿيندو؟ ٻڌاء نه نڪرائي. يار دراصل مون کي تيز اچي پيو. ڇا؟ هٿ جو تيز اچي پيو صفا. هڪ هيٺ ڪيلي ويٺي هئي. پوء ڀائو ڪيلي تي ڇا ڪيائين؟ يار مان ڪينديء ۾ ڪيان پيو اصل ۾. ڪيليون يار پوء رڙيون ڪيون. چيڪون تنهنجون ڪونه آهن. ائين پئي ڪري يار. بابا چئي تنهنجون چيڪون نه آهن. هت واه واه هتي هتي رکي جي. زماني ۾ هتي رکبو آهي يار. مزمل يار گهڻا ڏينهن ٿي ويا آهن تنهنجو يار سر ڪونه ٻڌو آهي ڪلام ٻڌائين ڀلا. ڀلا سال ٿي ويا آهن. ها ٻڌائي. مان آخرڪار سوچڻ ڏيو ٻه ٽي منٽ گانو. ها سوچو سائين توهان جي مرضي. جو چاهه تون ڪلام تنهنجي مرضي آ. ها تون جيڪو چئو. مونکي پڇ مون. بس ڇڏ سي ياد ٿو ڪري نه سوچڻ ڏي يار هي سنگر جو ڀاء آ. چپ هتي رکي چپ ڪري. چپ رهه سنگر جو ڀائٽيو آ. مان انگريزي ڳالهه چوان توهان سمجهي ويندو. توهان ڪونه سمجهندو. سرائيڪي ۾ سنڌي ۾ ڳالهائي نه. جڏهن منهن تي مٽي پوندي. واه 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 واه. او يار ملڻ ايندين. تاڙيون واه. سر کي ٻڌي ته بيهوش ٿي وڃي. هاء واه واه بڙا بڙا. واه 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 واه. واه منهن تي مٽي پوندي پوء يار اچي ڇا ڪندين. واه تاڙيون چريا تاڙيون. اڇا تون ٻڌاء يار. ها تنهنجو سر ڪونه ٻڌو آهي يار تون ٻڌاء. آنکون ڪي ستارون مين. جيئن مان آهيان شهباز حسين سومرو، هي منهنجا دوست آهن مزمل سومرو ۽ ثاقب سومرو ٽولي ۽ وسيم سومرو. جيئن توهان کي اسان جا وڊيو وڻن مهرباني ڪري لائڪ ڪمينٽ ته سبسڪرائب ضرور ڪجو جيئن توهان کي اسان جي هر وڊيو جي نوٽيفڪيشن ملندي رهي جيئن اسان جو ڪو نئون وڊيو اچي توهان ڏي اچي پهچي وڃي. سبسڪرائب ڪيو. سبسڪرائب ڪرو.